السلام علیکم سئیں۔ اڄ اساں سندھ دریا دی سڄی مݨ تے موجود ہیں۔ ساݙے نال سرائیکی وسیب دے مہاندرے شاعر اور دانشور سئیں مخمور قلندری صاحب موجود ہن۔ اساں مخمور قلندری سئیں ہوراں نال سندھ اور دیرے دے حوالے نال ڳالھ کریسوں۔ سئیں قلندری صاحب، جیوو شالا۔ سر، تساں آئے وے، ساݙا ماݨ ودھایا وے۔ اچھا قلندری صاحب، تساں ظاہر ہے تہاݙا ڄم پل دیرے دا ہے، تہاݙا بچپن ہی اتھائیں دریا دی مݨ تے گزریا ہوسی۔ تے او بچپن دا ویلا تے ول ہک شاعر دی جیڑھی اکھ ہے، اوندے نال جیڑھے تساں دریا کوں ݙٹھا تے کیا فرق محسوس کیتا تساں؟ سر، اے ہے کہ دریا جیڑھا ہے نا، تساں ݙیکھو، اے ہک ردھم وچ وہندا پیا۔ دریا دا ہک ردھم۔ ہاں، ہاں، واہ۔ جیڑھے ویلے اساں اتھاں آݨ کے مݨ تے ٻہندے ہیں تاں اساں وی اوں ردھم وچ آ ویندے ہیں، جیڑھے ردھم وچ دریا وہندا پیا۔ بالکل، بالکل۔ تے جیڑھے ویلے ہک دور ہئی کہ مطلب اے دریا ہک شیر دریا سݙیندے ہن سر، اتنا شوکاٹ ہوندا ہئی کہ اے آدمی ڳالھ ہی نہیں سݨیندی مݨ تے۔ اچھا، اوں ویلے ایندا جوبن ہئی، اوں ویلے مطلب اپݨے عروج تے۔ اوں ویلے اتھوں دے لوک ہی اپݨے عروج تے ہن۔ اوں ویلے لوک ہی جوبن اچ ہن۔ مطلب اتھاں اتنا او ہوندا ہے جمعے تے دیگر اتھاں، یعنی کہ ڈیرے دی دیگر ٻہوں مشہور ہے۔ ایں حوالے نال کہ دیگر ویلے اتھاں جیلے اساں آندے ہاسے، تے اوں ویلے ساکوں ایں روڈ توں جیلے اساں ٹپے ہاساں، ایں ساکوں کراس کرݨ دا مطلب واسطے گھنٹہ گھنٹہ انتظار کرݨا پوندا، اتنا رش ہوندا۔ یعنی کہ مڈوے کول لا کے رونق ہوندی ہے۔ رونق ہوندی ہے تے میلہ ہوندا ہے۔ میلہ، اچھا، مطلب دوست ہوندے ہن، ٹولیاں ہوندے ہن، سنگت ہوندی ہے، اتھائیں پوری پوری رات گزر ویندی ہے سنگتیاں نال۔ تے ولا مطلب ایویں تھیا کہ دریا ہی ہولے ہولے لاہندا ڳیا تے اتھوں دے حالات ہی خراب تھیندے ڳئے۔ مطلب اے دریا، اچھا، ہݨ تساں اگر اساں ݙیکھوں ایکوں، یعنی کہ 20 سال پہلے، 20 سال وی نہیں، اگر اساں ایکوں 30 سال پچھتے لڳے ونڄوں، تاں اتھاں اے پورے جوبن اتنے تک پاݨی ہوندا ہے۔ اے کتھائیں ٻیٹ شیٹ ساکوں نظر نہ آندے جیڑھے وچوں۔ اے ٻیٹ جیڑھا ہے نا سر، اصل اچ دریا دی لاش ہے۔ اے ٻیٹ جیڑھا ہے، اے دریا دی لاش ہے۔ اے مطلب اے لاشاں نہ ہوندے جاہ جاہ تے۔ اے پورے ایویں وجود اچ پیا ہوندا ہے۔ اتھاں مطلب ایویں صحبتاں ہوندے ہن، سنگتاں ہوندے ہن۔ ولا ہݨ اساں جیڑھے ویلے آندے ہیں تے نہ ساݙے او سنگتاں دی ٹولی پوری ہے، تے نہ مطلب دریا دا جوبن ہے۔ دریا دا جوبن رہ ڳیا۔ اچھا مرشد، تساں تاں دریا دے لوک ہیوے نا، دریا دی مݨ تے راہندے وے، تہاݙی شاعری اے تس کتھوں آ ڳئی؟ ݙیکھو نا سر، اساݙے اتھوں دے ڈیرہ اسماعیل خان دا جیڑھا لینڈ سکیپ ہے یا جیڑھی اے جھا ہے، او ایویں ہے کہ اساکوں بیک وقت ݙوہاں شیاں دا سامݨا ہے۔ ہائے ہائے۔ اساں ݙیکھو نا، اے ہݨ اساں ݙو قسم دے سیلاباں دا مطلب ہے سامݨا کریندے ہیں۔ ہک او سیلاب جیڑھا مطلب اینوں دریا ساکوں او کریندا ہے، مطلب اپݨے ٹائم which آندا ہے، او اتھاں او کریندا ہے۔ ٻیا او سیلاب جیڑھا مسلسل صدیاں کولے او تریہہ دا سیلاب ہے۔ اونویں تاں اتھاں ٻہوں سارے سیلاب ہن، جیویں دہشت گردی دا سیلاب ہے، ڈیرے گزارا ہے، ٻئے وی ٻہوں سارے سیلاب ہن۔ لیکن اے جیڑھا ہے، ہݨ تساں ݙیکھو کہ جیڑھے ویلے تساں ایں دریا کول 10 کلومیٹر ایں سائیڈ تے ویسو، یعنی سڄے ہتھ تے، یعنی ڈیلا والے پاسے، تاں اتھاں تریہہ شروع تھی ویندی ہے۔ تریہہ شروع تھی ویندی ہے، تس شروع تھی ویندی ہے۔ اتھاں تلے اڳوں تے ونڄو تاں اتھاں 400-400 فٹ، 500 فٹ، 800 فٹ، 1000 فٹ، 2000 فٹ تک پاݨی۔ جیویں امان ارشد آکھیا ہئی۔ جی ہاں سر، ارشد پاݨی توں کو تریہہ مارے سب چال مار۔ اے مطلب ہے، اتھاں اوہو نظام ہے۔ تاں انہاں ݙوہاں شئیاں نال اساں انہاں دے درمیان اچ راہندے پئے ہیں۔ تے وت وی اساݙا جیڑھا مطلب ہے، او ہے، ساکوں دریا نال ہی عشق ہے، دمان نال ہی عشق ہے، کیونکہ ݙوہیں ساݙے اپݨے۔ واہ واہ۔ اچھا مرشد، تہاݙی شاعری اچ ہجرت دا بڑا دردناک تجربہ کھڑے تھیا، جیڑھا جا جا تے ساکوں نظر آندے۔ اے ہجرت تاں لوکاں کوں، او آہدن نا، سفر وسیلہ ظفر ہے۔ ہجرت لوکاں کوں ٻہوں عروج ݙیندی ہے، ترقی ݙیندی ہے، لیکن تہاݙے کول اے تجربہ مختلف ہے۔ اوندی کیا وجہ؟ ݙیکھو نا سئیں، کوئی وی اگر میرے خیال اچ کوئی وی اگر اپݨی وستی چھوڑیندا ہے، اپݨا شہر چھوڑیندا ہے، او خوشی کول نہیں چھوڑیندا۔ خوشی کول نہیں چھوڑیندا۔ کتھائیں وی تساں ݙیکھو، ہاں۔ مطلب ہک ہے کہ بھئی یا او بے روزگاری کول چھوڑیسی، یا اتھوں دے حالات کول تنگ تھی کے چھوڑیسی، یا جیڑھے ویلے آدمی اپݨا شہر ہی چھوڑ ݙیوے، مطلب ہے، کہیں کم دے پچھوں، پچھے تاں۔ جیڑھے دے پچھوں، مطلب اتھاں جیڑھا اساݙی شاعری دے وچ ہجرت دا ݙکھ کھڑا ہے، او مطلب ہے، ݙیکھو نا، بلبل دریا پار دو اُݙ ڳئی۔ ٹھیک ہے سئیں۔ ہݨ اتھوں دا جیڑھا مقامی آدمی ہے نا، او اتھوں نکل ڳئے تقریباً۔ تساں ݙیکھو ہی جیڑھے پچھلے دیہات ہن ساݙے، پچھلے شہر کول پرتے پرتے، مضافات اچ، مضافات اچ نویں لوک آ ڳئے، مطلب ہے بالکل۔ ہݨ ساݙی اپݨی وستی دی میں تہاکوں، میرا مطلب ہے اپݨی جیڑھی وستی ہے ساݙی، ساݙا ݙکھ اے ہے، ساݙی وستی وچ ہݨ کوئی وی ساݙا سونہاں نی۔ جیندے سامݨے کھڑ کے پھنڈوں ہا، اساں آکھوں ہا، ݙیکھ وسیم شاہ توں ہݨ مخمور قلندری تھی ڳئے۔ مطلب اتھاں ایجھے ٻہوں سارے وستی۔ ݙکھ ہے ہجرت دا۔ جی ہاں۔ کہ تہاکوں تہاݙی دھرتی چھوڑݨی پئے ڳئی ہے اور اگر تساں ول اتھاں آئے وے تاں او اوپرے لوکاں دا سامݨا ہے۔ ایہو مسئلہ ہے۔ تہاݙا ݙکھ سݨݨ والا کوئی کائنی، درد ونڈاوݨ والا کوئی کائنی۔ اساں، ساݙے اڳوں سامݨے او بندہ کونی جیکوں اساں اپݨی کامیابی یا اپݨی خوشی ونڄ کے ݙساؤں۔ ایں واسطے جیویں خواجہ صاحب فرمایا ہئی، کیا حال سݨاواں دل دا، کوئی محرم راز نہیں ملدا۔ ایویں ہے سئیں۔ مطلب ہے، ݙیکھو نا، ہݨ جیڑھے ویلے ہک بندہ ہے، او مطلب ہے، فرض کیتا کہ او ہک لوفر آدمی ہے، جہان پھردا ہے۔ ٹھیک ہے سئیں، او کہیں دی نہیں منیندا۔ ولا ایویں تھیندا ہے کہ اوندے اندر جیڑھا ہے نا، مطلب ہے، لیکن اپݨی مٹی دا، اپݨی وسوں دا، اپݨے وسیب دا درد رکھیندا ہے۔ ولا ہک ݙینہوار وسیب اوکوں عزت ݙیندا ہے، لیکن اوندی وستی والے کونی۔ او کہیں کوں ݙسیسی بھئی یار میں کیا کیتا۔ ایں واسطے ساݙے تے اے شیاں اثر نہیں کریندے، کوئی تعریف کرے، کوئی گلہ کرے۔ کیونکہ ݙیکھو نا، اگر کوئی تہاݙی تعریف کریندا پئے تاں اوندا مسئلہ ہے۔ مطلب اوکوں کتھائیں ونڄ کے اساں کلک کیتا ہے۔ اگر کوئی گلہ کریندا پئے، اوندا مسئلہ ہے، سیم ݙوہیں ہکو جیہے شے۔ جی ہاں۔ اچھا مرشد، تساں ظاہر ہے نیچر they ٻہوں قریب رہندے وے، تے نیچر تہاکوں شاعر بݨاوݨ وچ کوئی کردار ادا کیتے؟ سر جی، نیچر جیڑھی ہے نا، اے خود شاعری ہے۔ ہاں، جیویں تساں آکھے، اے جیڑھا سیڑھاں ہن، لہراں ہن، اے باقاعدہ ردم وچ ہن تے او ردم تہاݙے اندر کھڑے۔ میں آہدا سر، ݙیکھو نا تساں، میں اڳے دوستاں کوں ہک ڳالھ کریندا رہندا کہ شاعری دی جیڑھی ضرورت ہے نا، او ترے شئیاں ہن۔ ہک حسن ہے، ہک وسعت ہے، ہک ردھم ہے۔ او کھڑے تھیا۔ حسن اے ہے کہ تساں اتھاں ہݨ اے ساول ݙیکھو، تساں اے درخت کوں ݙیکھو۔ اے پرندیاں دی آواز۔ کوے کوں ݙیکھو۔ اچھا، ہݨ اے کاں ہے۔ ٹھیک ہے سئیں، یا لالی ہے، یا چڑی ہے، یا مطلب اے طوطا ہے۔ تساں رتی، ٹھیک ہے، اوندے پر ساوے، مطلب او جیہاں ساوا یا سرمی دا پھل ہے۔ سرمی دے پھل آلی کار، مطلب پیلا رنگ دنیا دا کوئی مصور نہیں بݨا سڳدا۔ ٹھیک، اے اچھا، لالی ہے۔ اوندے ݙوہیں پراں دے جیڑھے رنگ ہن، ٹھیک ہے سئیں، ایویں یعنی سوتر دا فرق ہی نہ ہوسی۔ اے اوندا حسن ہے، ولا اوندی ٻولی ہے، اے اوندی اݙار ہے، اوندی مطلب ہے، اچھا، لالی ست زباناں دی حافظ ہے۔ ٹھیک ہے، ست زباناں ڄاݨدی ہے۔ اے اوندی وسعت ہے۔ ٹھیک ہے، ہݨ ردھم ہے تاں ردھم تساں ݙیکھو، دریا ہک ردھم وچ وہندا پیا۔ ہوا ہک ردھم وچ چلدی پئی ہے، ٹھیک ہے۔ اچھا، زمین ہک ردھم وچ بھرکدی کھڑی ہے، دل ہک ردھم وچ دھڑکدا پئے۔ ٹھیک ہے، یعنی اگر اساں ردھم کوں کڈھ گھندے ہیں ایں جہان وچوں، تاں ولا ہر شے، اچھا، پرواز ہی ہک ردھم وچ ہے پرندے دی۔ کاں کرکدا ٻیٹھا ہک ردھم وچ کرکدا۔ جیڑھے ویلے اساں ردھم کوں، رقص کوں ایں جہان وچوں کڈھ گھنسوں، جھمر کوں، تاں او مطلب ہے جہان وچ کشایا وی نہ بچسی۔ اچھا مرشد، تہاݙی شاعری اچ ہݨ او تھوڑی جھی کڑواہٹ آندی ویندی ہے، تھوڑی جھی تلخی آندی ویندی ہے۔ او ایہے حالات ہن جیڑھے تہاݙے لہجے کوں تلخ بݨائی ویندن؟ اصل ڳالھ اے ہے کہ تلخی ساݙے اندر پہلے تاں کون ہئی۔ آندی ویندی ہے نا سئیں، مطلب اے کنوں آئی ہے، ساݙی آپݨی دی۔ ہاں، او جیویں اشتر آکھیا ہے نا، ساکوں اشتر کہیں دی نظر لڳی، اساں ماکھی لوک زہر۔ زہر تھی ڳیا۔ ݙیکھو نا، اساں نظر لڳ ڳئی ہے دیرے کوں۔ اپݨے مسلسل، مطلب، اتھوں دے لوگاں دے، ہݨ تساں ݙیکھو سر، ہݨ جیویں سیلاب ہے، ٹھیک ہے، تاں کوئی وی، کہیں وی حکومت والے پچھا نہیں چا ساݙے کول۔ بھئی یار، اے 500 کلومیٹر the area ہے، مطلب، اتھوں کول لا کے تے کوٹ مٹھݨ تک ہی پورا وسیب برباد تھیندا پئے۔ پٹی ساری، پوری پٹی دی پٹی وی نہیں چلی کہیں چینل تے پہلے پہلے ݙیہاڑ۔ ٹھیک ہے، مطلب، ایہو جیہاں ڳالھیں ہن جیڑھے ولا بندہ، کجھ ڳالھ ایہو جیہاں ہن جیڑھے اساں کر ہی نہ سڳدے۔ اچھا مرشد، سیلاب دے حوالے نال ڳالھ کیتی ہے تساں چھل دی، تاں اے شاعر کوں ہمیشہ بس سمجھا ویندے بھئی اے ڳالھ ہی کر سڳدن، صرف مطلب سوہݨے سوہݨے شعر لکھ سڳدن، خیالی دنیا اچ رہندن۔ تساں پہلی دفعہ اے ثابت کیتے بھئی اے نظریہ غلط ہے۔ تساں میدان اچ انہاں دے نال نال روندے ودے آوے، نال نال کھلدے ودے آوے، نال نال انہاں دے ہنجو پنجیندے ودے آوے، اے کیویں تہاݙے ذہن اچ؟ ݙیکھو نا سر، میرا ایویں ہے کہ میں ہمیشہ جیڑھی وی ڳالھ کیتی ہے، جیڑھی میں ڳالھ لکھی ہے، یا تاں گزری ہے یا ولا میں گزاری ہے۔ ٹھیک ہے سر، مطلب اے ہݨ تساں ݙیکھو کہ میں ہمیشہ وسوں دی ڳالھ کیتی، تے جیڑھے ویلے وسوں تے مصیبت آئی کھڑی ہے، تاں او شاعر کے جیڑھا مطلب اے دریا دی مݨ تے ٻہہ کے تے خالی اے آکھے ایندے گند نہ سٹو، اوندے خلاف احتجاج نہ کرے، یا مطلب اے میں آکھے میکوں دمان واسیاں نال ٻہوں محبت ہے، تے ولا جیڑھے دمان تے ٹائم آوے، وقت آوے، تاں او ونڄ کے تے ہک چنڈ اچ کمرے دے وچ سم پووے۔ ایں تاں نہیں نا سر، اساں اگر وسوں دی ڳالھ کریسوں، قول فعل اچ اگر تضاد ہے تاں ولا فائدہ ہی کوئی نہیں شاعری دا یا ایں شے دا۔ مطلب اساں اگر اپݨی ڳالھ کیتی ہے بھئی یار اساکوں وسوں نال عشق ہے، تاں ولا اساں کوشش کیتی ہے کہ ساکوں موقع ملے، اساں اپݨی وسوں دی خدمت کروں، اساں اپݨے وسوں دے نال تھیوں۔ اچھا مرشد، تہاݙی شاعری دے بے بہا جہتاں ہن، بے بہا موضوعات ہن۔ کوئی تساں محسوس کریندے وے کوئی کمی رہ ڳئی، حالی وی کجھ لکھݨا ہئی جیڑھا میں نہیں لکھ سڳیا یا کہیں موضوع کوں میں نہیں ٹچ کر سڳیا؟ ݙیکھو نا سر، میکوں تاں ایویں لڳدا ہے کہ میں شاعری کیتی وی کونی۔ کیونکہ شاعری، قاصر صاحب دا ہک کتاب ہے، اوندی کتاب دا عنوان ہے کہ ایک شعر ابھی تک رہتا ہے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے سر۔ ہاں، مطلب ہے اساں جیڑھا ہے نا، ݙیکھو نا، شاعری جیڑھی ہے، اے تہاݙے مختلف قسم دے کیفیات اتھاں تساں ونڄ کے اوندے وچ ورقے دے اتے لہین۔ مطلب اے جیڑھی کیفیت ہے نا، مثال طور تے کہ اساں مطلب جیویں کہ ہݨ ہک کاں اݙدا ویندا ہے۔ تاں او جیڑھے ویلے اݙدا ویندا کاں، تے اوکوں اساں ݙیہدے، یا ہک مطلب ہے سرمی دے پھل اچ ہک نوجوان لڑکی ودی ہے۔ جیڑھے ویلے اوکوں ٻال ݙیکھسی، تاں اوندا جیڑھا پوائنٹ آف ویو ہوسی، او ٻیا ہوسی۔ جیڑھے ویلے اوکوں نوجوان ݙیکھسی، ٻیا ہوسی۔ جیڑھے بزرگ ݙیکھسی، ٻیا ہوسی۔ حالانکہ منظر ہکو ہے۔ منظر ہکو ہے۔ لیکن کیفیات مختلف ہیں۔ جی ہاں۔ اچھا مرشد، تہاݙی شاعری دے وچ ایہا کیفیات دی ڳالھ کروں تاں او ویلے دے نال نال کیا شاعر دیاں کیفیات بدلدیاں رہندیاں؟ شاعر جیڑھا ہے نا سر، اوکوں مطلب ہے میرے خیال وچ او معاشرے دی اکھ ہے۔ ہاں، بالکل۔ اگر ہݨ میں فرض کیتا ڈیرے دا، میرا اگر ڈیرا خوشحال ہے، تاں میرے کول جیڑھی شاعری تھیسی، او مطلب ہے دول دی شاعری تھیسی، او جھمر دی شاعری تھیسی، او پیڑ دی شاعری تھیسی، او سنگتیاں دے ٹولیاں دی شاعری تھیسی۔ تے جیڑھے ویلے میرے کول مطلب ہے او ماحول کونی، تاں ظاہری ڳالھ ہے ماحول والی شاعری دے موضوعات ہی بدلسن، کیفیات ہی بدلسن۔ اساں انہاں دے خلاف ڳالھ کریسوں جنہاں مطلب ہے او ماحول خراب کیتا ہے، او ساری ڈسٹربنس کیتی نے، نیچر کوں بہت سارے لوگاں برباد کر سٹے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، اے ݙیکھو۔ تساں ݙیکھو مطلب اتھاں دریا دے اتے سارا تہاکوں جاہ جاہ تے گند نظر آسی۔ تہاکوں مطلب ہے، اچھا، اے اساں ایویں ڳالھ نہ کریندے پئے جو بھئی یار، بھئی اساں ایویں ڳالھیں کریندے، اساں تہاکوں پتہ ہے مطلب ہے ہک اساں پھلاں والی، ہاں، 23 مارچ، 23 مارچ کوں اساں ہک میں سمجھو پھلاں والی عید منیندے ہیں۔ ہاں، اور اے دنیا وچ پہلی دفعہ تھئے کہ کہیں آ کے اے میسج ݙتے کہ دریا دا آزر ایں طرح وی تھی سڳدے۔ جی ہاں، مطلب اساں جیڑھا تہاݙا سلوگن ہے خاص طور تے کہ بھئی دریا اچ پھل سٹو، گند نہ سٹو۔ ہݨ ݙیکھو نا، اے دریا اتھاں صدیاں دا واہندا پئے۔ ٹھیک ہے، اتھاں ساݙے ݙاݙے آئے ہوسن، انہاں دے پیو آئے ہوسن، نسلاں در نسلاں اتھاں آئے ہوسن۔ مطلب ہے، اساں اے ساݙے نسلاں ݙٹھی پئے، انہاں کوں سنڄاݨدا ہے۔ تاں اساں ایندا آدر سب کرݨا چاہیدا نا، مطلب ہے بھئی یار، اے ساݙا بزرگ ہے۔ تہاݙی ݙیکھا ݙیکھی اساں وی ایویں کیتے، ستلج جݙاں پاݨی آندے نا کݙاہیں کݙاہیں، جی، جی، اساں وی اتھاں ونڄ کے پھل پیش کریندے ہیں اور تہاݙی اوہا ڳالھ دہریندے ہیں کہ بھئی اے دریا ہے، نیچر ہے، اے نعمت ہے ٻہوں وݙی، ایکوں تساں خراب نہ کرو، ایندی حفاظت کرو، ایندا آدر کرو۔ ݙیکھو نا سر، اگر اساں ایندی حفاظت نہ کریسوں تاں کوئی کابل اچوں آݨ کے کریسی۔ ہاں۔ یا کہیں ٻئے ملک اچوں آݨ کے، ساݙا حق ہے اساں ایندی عزت کروں، احترام کروں، ایکوں مطلب ہے آدر ݙیوں۔ اے ساکوں ݙیکھو نا سر، اے دریا ایسی شے ہے کہ اے ساݙے نسلاں پلیندا ہے، ساݙے فصلاں پلیندا ہے۔ پاݨی بنیادی ضرورت ہے انسان دی۔ اگر اساں ایندا احترام نہ کریسوں تاں اے ضرورت ساݙے کول، ݙیکھو تساں کوئی وی شے ہے، ہک پتھر ہے نا، اگر تساں اوندا احترام نہیں کریندے تاں ہک ݙیہاڑ او اوں جاہ توں ہٹ ویندے۔ اچھا مرشد، تساں، میں تہاکوں ݙیہداں، تساں پورا وسیب پھردے وے اور وسیب نال ایویں جڑے کھڑے وے، اور نہ صرف خالی جڑے کھڑے وے بلکہ تہاݙی شاعری دے وچ ہی سارا وسیب نظر آندے۔ ݙیکھو نا سر، اساں ایں وسیب نال اگر ہیں تاں اوندے وسیب تے ساݙا کوئی احسان کونی، کیونکہ اساں ایں وسیب دا حصہ ہیں۔ جی۔ اساں کنتے ویسوں پاڳل آ، ساݙے ست نسلاں دے قبراں وی، ساݙی رادھی وی، ساݙے گھر وی ہن، ساݙا دریا وی، کوئی دریا چھوڑ کے ویندا ہے؟ ہائے، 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 واہ۔ مطلب اساں اتھوں دریا چھوڑ کے نسے ونڄ سڳدے۔ اساں ݙیوݨے دار ہے دھرتی دے، مطلب اس تلوار توڑے نہ چا سڳدے، اساں قلم چوں، اساں شاعر ہیں، یار کوئی نہیں۔ ہائے ہائے۔ مطلب اساں او لوگ ہیں، ساݙی خوش قسمتی ہے کہ خدا نے ساکوں چݨا ہے کہ بھئی یار تساں او لوگ ہیوے جیڑھے ایں وسوں دی ڳالھ کر سڳدے ہو، اتھوں دے ݙکھ ݙس سڳدے ہو۔ ہائے ہائے۔ اتھوں دی مطلب یار کرب ہے، او اساں بیان کر سڳدے ہیں، ساکوں کول طاقت ہے۔ یعنی ہر کہیں اچ کونی۔ ستلج دی، اپݨا سندھ دریا دی مݨ تے ٻیٹھا ہویا بندہ روہی دی تریہہ بیان ٻیٹھا کریندے تے اے ݙیکھو نا، اوندے واسطے ݙیکھو، روہی دی تریہہ جیڑھی ہے، او اساں ونڄ کے روہی اچ محسوس کر کے، مطلب، کر سڳدے ہیں۔ ݙٹھے اپݨے اکھیں نال۔ اتھاں راتیں گزار، اتھاں مطلب ہے، اتھاں ݙیکھ بھئی یار، او ہی ساݙی وسوں ہے نا سئیں، او کوئی ساݙے کول جدا تاں نہیں ہے، پورا میرے خیال اچ میانوالی کول لا کے رحیم یار خان تک اے سارا جیڑھا وسیب ہے، ہکا ہو۔ تساں اتھوں دے مثالاں ݙیکھو، تساں اتھوں دی، مطلب، کھیݙاں ݙیکھو، تساں اتھوں دی جے شے ݙیکھو نا، ہݨ تساں اوں چونڈ کول آئے ٻیٹھے۔ تہاݙی میری زبان ہک ٻئے کوں سمجھ آندی پئی ہے، اساں ہک لہجے اچ ڳالھ کریندے ٻیٹھے ہیں۔ مطلب، کوئی فرق ہی کونی، تے ایندا مطلب ہے اساں ہکا شے ہیں۔ اے دریا جے تک ویندا پئے ساکوں جڑیندا ویندا ہے۔ بالکل۔ ولا ساکوں تریہہ جڑیندی ہے، کیونکہ انوں ساݙے دمان ہے، انوں تھل ہے۔ اے ݙوہیں تسن۔ ایویں، ایویں۔ اچھا مرشد، شاعر بنیادی طور تے اپݨی ہک دنیا اپݨے ذہن وچ تخلیق کریندے، تصوراتی دنیا ہوندی ہے اور مثالی دنیا ہوندی ہے۔ تہاݙے ذہن وچ کیڑھی مثالی دنیا دا تصور ہے؟ ݙیکھو نا سر۔ میں اگر دنیا کوں بݨاوݨا چاہواں تاں کیویں بݨے؟ جیڑھی اوندی وسوں ہوندی ہے نا شاعر دی، او یا جتھاں او رہندا ہے یا جیڑھا اوندے مطلب جہان ہے، تے اوندا محبوب ہے۔ ہاں، ہاں۔ او محبوب کوں جیویں بندہ مطلب جیڑھی حالت وچ ہی ہووے نا، اوکوں سوہݨا ݙیکھݨ دی کوشش کریندے نا سئیں۔ مطلب ہے اساں ایں محبوب اپݨے کوں اساں آہدے ہیں بھئی یار اتھاں ایندے یعنی کہ جیڑھی جیڑھی جاہ ہے اتھاں مطلب ہے او آباد ہووے، اتھاں خوشیاں ہوون، اتھاں قہقہے ہوون، اتھاں ماتم نہ ہووے۔ مطلب ہے اتھاں کوئی ایسا ایہو نہ ہووے، اتھاں نفرت نہ ہووے، اتھاں محبتاں ہوون۔ واہ واہ، واہ واہ۔ اساں وی ایویں ݙیکھݨا چاہندے ہیں جو بھئی یار، اے جیڑھا ساݙا دریا ہے، اتھاں اونویں ساݙے سنگتیاں دے ٹولیاں ہوون، اونویں پرنداں دے ٻولیاں ہوون، اونویں مطلب ہر شے ہووے۔ جی۔ تے اساں وچ ٻیٹھے ہوں تے اساں اتھاں لوک کوئی کھلدا ودے نا، اساں اوکوں ݙیکھ کے خوش تھی ویندے۔ ہاں، ہاں، واہ، واہ۔ اچھا مرشد، سارے سرائیکیاں دے بارے چ عام طور تے ایہو خیال کہ تاڑی والے لوک ہن۔ تے تہاݙے جیہے دانشور ہن، انہاں نال ڳالھ کرو تاں او آہدن سئیں ایہا جھمر تاڑی ہی ساݙی مزاحمت ہے۔ ݙیکھو نا۔ ایندے نال ہی اساں جیڑھا ہے نا، امن گھن آوݨے۔ اساں ہی، ݙیکھو سر، جھمر تاڑی دے وچ ڳالھ ہی تاں ہوندی ہے نا۔ مطلب اساں پہلے جھمر مریندے ہیں، تاڑی مریندے ہیں، اوندے بعد اساں وسیب دی ڳالھ کریندے ہیں۔ ہاں۔ ٹھیک ہے، اساں جھمر، ݙیکھو نا، جھمر جیڑھی ہے، رقص ہے۔ کیونکہ جی میں ردھم ٻہوں ضروری ہے، ٹھیک ہے سئیں؟ ہاں۔ رقص ٻہوں ضروری ہے۔ واہ۔ اچھا، اساں جھمر مار کے انہاں لوکاں کوں متوجہ کریندے ہیں، جیڑھے مطلب ہے ساݙی جھمر دے سونہے نہیں۔ ٹھیک ہے، انہاں کوں کٹھا کریندے ہیں۔ بھئی آؤ تساں، اساں جھمر مریندے کھڑے ہیں۔ اوندے بعد اساں انہاں کوں کٹھا کر کے اپݨی ڳالھ کریندے ہیں، بھئی یار، اے ساݙا وسیب جیڑھا ہے، ایندی کاں مردا پئے، ایندی لالی مردی پئی ہے، ایندی ٹالی ٻڈھی تھیندی ویندی ہے۔ ایندا مطلب ہے، اساں خیال رکھوں۔ اساں انہاں شیاں کوں آدر ݙیوں۔ اساں اپݨے، اچھا، ہوں لالی ٹالی کے شے، میݙے نظام، میݙے شاعری دے وچ یا میݙا جیڑھا استعارہ ہے، جیڑھا مقامی پرندہ ہے، او مقامی آدمی جتنی حیثیت وچ ہے۔ بالکل۔ مطلب، میں اوکوں مقامی آدمی دے ایندے وچ ورتا ہے۔ ظاہر ہے، او ہی تاں ماحول دا، ہی لینڈ سکیپ دا حصہ ہے او۔ بالکل صحیح۔ اچھا، ݙیکھو نا، ایندے کول علاوہ سر، اتنی ہوندی ہے۔ ایندے کول علاوہ، مطلب، جیڑھا میں استعارہ ورتا ہے، مطلب، لالی ٹالی دا، ہاں۔ تے اے میں ہک، مطلب، جیڑھا اتھوں دا پرندہ ہے نا، مقامی آدمی دے استعارے میں ایندے وچ ورتا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ مطلب، او سارا مقامی آدمی ہے، اتھوں دا جیڑھی لالی ٹالی اساں ایندے وچ ورتی کھڑے ہیں، او اتھوں دے لوک ہن۔ وسوں دا حصہ ہے او۔ جی ہاں۔ ہاں۔ ݙیکھو نا کہ ٻول جمورا، یا ایندے بادشاہ وے بادشاہ، وسوں تیݙی مونجھی ہے، کاں تیݙے مونجھے ہن، ٹالی تیݙی مونجھی ہے، لالی تیݙی مونجھی، یعنی ہر شے پریشان ہے۔ ہائے ہائے۔ نیندر تیکوں آندی ہے؟ ہائے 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 ہائے۔ کیویں نیندر آسی؟ کیویں نیندر آسی؟ اے وی مطلب ݙیکھو نا، اگر توں اتنے سکون تے ولا وی سم ویندا تے ایندا مطلب اے وسوں تیݙی نہیں۔ ہاں۔ اتھوں توں نہیں کیتا۔ جی ہاں، اے وت ہے وی نہیں ہوندی۔ جیڑھا مطلب ݙیکھو نا، ہک شے تہاݙے کول کھسیندی پئی ہے۔ ہک شے تہاݙے کول، مطلب، اپݨی شے تہاݙے کول کوئی کھسیندا ہے تاں تہاکوں ارمان لڳدا ہے۔ جیڑھے ویلے اپݨی ہووے ہی نہیں تاں ولا کتھوں ارمان لڳدا ہے؟ شاعری جیڑھی ہے، مطلب ہے، اے خدا نے ساݙے چار چدھاروں کھنڈا ݙتی ہے۔ شاعری، اے پکھڑو شاعری ہے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ جی۔ اے دریا شاعری ہے۔ ہاں، ہاں۔ یعنی کہ اے جیویں جیویں شعور دی اکھ کھلدی ہے نا، کہ مطلب جیڑھے جیڑھے خدا نے جہان بݨائے، انہیں ساری شاعری کھنڈا کے رکھ ݙتی۔ واہ۔ ٹھیک ہے سائیں۔ اوندے بعد انسان دی اکھ کھلدی آئی ہے، بھلا انہیں کہیں پکھڑو چا گھدا ہے، کہیں دریا چا گھدا ہے، کہیں پہاڑ چا گھدا ہے۔ اچھا، ہݨ تساں ݙیکھو، جیویں مطلب ہے، علامہ اقبال صاحب شاہین چا گھدا ہے۔ جی۔ اے اصل وچ شاہین جیڑھا استعارہ ہے خوشحال خان، ہاں۔ جی۔ اچھا، یا رحمان بابا صاحب، جی۔ مطلب ہے، انہاں اے ورتا ہے استعارہ، جی۔ شاہین دا۔ جی۔ اچھا، ٻیا جیڑھا ہے نا، مطلب ہے، کہیں جیڑھا ہے نا دریا چا گھدا، دریا اکثر شاعراں ورتا ہے۔ اچھا، کہیں ایہو پہاڑ چا گھدا ہے۔ راہوݨ والے اپݨا حصہ اڳاڑا ہے۔ جی۔ دریا دے نال راہوݨ والے اپݨا حصہ اڳاڑا ہے۔ واہ، واہ۔ ٹھیک ہے سائیں، ایویں پکھیاں چ جنگل چ راہوݨ والے اپݨا حصہ اڳاڑا ہے۔ جی، جی، جی۔ تاں او جیڑھا ہے نا، ہر کوئی اپݨے اپݨے حصے دی شاعری چݨدا ہے۔ واہ۔ ٹھیک ہے سائیں۔ مرشد، تہاݙے حصے تاں ڈھیر ساریاں چیزاں ہن۔ دریا ہی کھڑے پیا، ساݙے حصے تس آ ڳئی ہے۔ روہی کھڑی ہے سائیں۔ تس آ ڳئی ہے، دریا آ ڳیا سائیں، ساݙے حصے چ ݙوہیں شیاں آ ڳئے۔ تاں اساں ݙوہیں کوشش کیتی ہے کہ اساں جتنا ایں وسوں چوں مطلب ہے اپݨے حصے دی شاعری چݨ سڳدے ہیں، جی۔ اساں چݨوں۔ واہ، اساں ایں کوشش چ ہیں سائیں۔ اچھا مرشد، اڄ کل جیڑھا نواں جے رجحان آئے، ساݙا جیڑھا وݙا شاعر ہے، او شاعری بھرپور کر کے اوندے بعد ول نثر والے پاسے آندا پئے۔ تے کیا تساں وی کوئی ایں طرح دا محسوس کریندے ہو؟ سر، ݙیکھو نا، نثر کیا شے ہے؟ جیڑھے ویلے ڳالھ قافیہ، ردیف کوں تے ردھم کوں پاڑ سڳے، ہاں۔ او نثر ہے۔ ہاں۔ ٹھیک ہے سائیں۔ مطلب اے جیڑھے ویلے قافیہ ردیف یا ایندے وچوں اساں مطلب او ڳالھ وݙی تھی ویندی ہے۔ ہاں۔ جیڑھے ویلے اوکوں پڑھیندی ہے تاں او نثر دو ویندی ہے۔ اے اوندا مطلب ہے جیڑھا اندر دا ارتقا ہے او شروع ہے۔ ارتقائی عمل دا حصہ ہے۔ او محسوس کریندے بھئی شاعری اچ شاید او سب کچھ میں نہیں بیان کر سڳدا پیا، جیڑھا میں نثر اچ کر سڳدا، تے تاں ول او نثر لکھدے۔ ݙیکھو نا سائیں، جیڑھے ویلے ڳالھ شاعری کول وݙی تھی ونڄے، ہاں۔ او نثر بݨ ویندے۔ واہ، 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 واہ۔ بالکل۔ اچھا، شاعری چ نہیں آندی، او نہیں کر سڳدا، اوندے چ آندی نہیں پئی۔ آندی نہیں پئی ہوندی۔ اوندی جھا ختم تھی ویندی۔ مطلب، اتنی وݙی ڳالھ ہوندی ہے کہ اوکوں اساں اوندے چ کر ہی نہ سڳدے۔ جی، بالکل۔ پچھے اساں اوکوں، مطلب، قافیہ ردیف ایندے کول ہٹ کے، ہک ردھم کول ہٹ کے، ولا اوکوں اساں اپݨے، مطلب، جیڑھے جوبن اچ اوندے چ، جیڑھے چ کھڑی ہے۔ کہیں ڳالھ دی وضاحت دی ضرورت ہوندی ہے، اوکوں کھول پاڑ کے بیان کرنا ہوندا تے ول مثلاً کیونکہ جیڑھی چیز ہک شعر وچ بیان تھی ویندی ہے، او اڳلے 10 صفحے وچ نہیں تھیندی، لیکن اتھاں شاید 10 صفحے لکھݨ دی لوڑ ہوندی ہے تے شاعر اݙے ہوندے۔ بالکل، بالکل۔ اچھا، تے تہاݙا وی کوئی ہے؟ سر، میں نثر وچ ٻہوں سارا کم کیتی پیاں۔ میں ہک تہاݙے نال ڈسکس کونی کیتی، مطلب، میں ہک فوکس تے کتاب لکھی ہے، دھیان تے۔ اچھا۔ دھیان، چنتا، نروان، یعنی دھیان نال ݙیکھو، ایندی میں تہاکوں ہک مثال ݙیواں کہ تساں مطلب، اتفاق نال روہی دے وے۔ جی۔ تساں ݙاہر دل واش ݙٹھی ہے جی، اچھا، ہراوڑ دے نال، ٹھیک ہے سائیں۔ ہݨ او ݙاہر دل واش او جھا ہے جتھاں ہاکڑا وہندا ہئی۔ جی۔ او جھا مسلسل ہاکڑے دے فوکس which رہ ڳئی، بھئی ہاں، اتھاں کوئی دریا وہندا ہئی۔ ہاں۔ اوندا جیڑھا نروان ملا پیا، اتھوں دا سراب ہے، جیڑھا مطلب پوری روہی چ مختلف ہے۔ ہاں، بالکل۔ اے مطلب اوں تس دا نروان ہے۔ واہ۔ اوندی مطلب اے، اچھا، ہݨ ایویں ٻئے ٻہوں سارے ڳالھیں ہن، جیڑھے ٻہوں لمبی ہک ڈسکس ہے ایندے تے۔ بہرحال، ایں حوالے نال مطلب نثر ہے، ݙو میں ناول لکھی پیاں، ہک نیلم ہے، ہک پڳڑی دا بار ہے۔ واہ۔ جیڑھے میں چھپواوݨے۔ اچھا۔ جی ہاں۔ ایویں ہک سفرنامہ ہے۔ اچھا۔ جی ہاں، وقت نال ہولے ہولے تھوڑا تھوڑا کر کے انشاءاللہ او چھپیسی رہندا۔ واہ۔ اچھا، مرشد، تساں جیڑھا ہک نواں کم کیتے، تے تساں اپݨی اڳلی نسل کوں وی تساں نال جوڑ ݙتے، اوہ نیچر they نال جوڑ ݙتے۔ اساں ݙیکھدے ہیں تہاݙے ویڈیوز ہن، تہاݙے اپݨے ٻال آئے کھڑے ہوندے ہن اتھائیں دریا دے کنارے تے، اور دریا نال ہم کلام تھئے کھڑے ہوندے ہن، تہاݙی شاعری پڑھدے کھڑے ہوندے ہن۔ ݙیکھو نا سر، مطلب ہے جیڑھے ویلے اساں ہک کم کریندے ودے ہیں، میں مطلب ہے جیڑھی شاعری کیتی ہے، جی۔ تاں میں سارے ہݨ تساں ݙیکھو، اساݙے قصے اڳوں تے نہیں ٹرے۔ میں اپݨے ٻالاں کول قصے پکوائن۔ ٹھیک ہے سائیں۔ اچھا، ایویں آلی کار مطلب انہاں کوں اساں اتھاں دریا تے میں انہاں کوں ہر اتوار تے گھن آناں، جیڑھے ویلے ویلھا ہوواں۔ جی۔ تے انہاں کوں میں ݙسیندا آندا رہناں کہ کاں تہاݙے۔ ہاں۔ اے لالی تہاݙی ہے۔ واہ، واہ۔ اے چڑی تہاݙی ہے۔ تہاݙی۔ تاکہ کل کول او اپݨی شے کوں مارݨ تے انہاں دا دل نہ تھیسی۔ او اونرشپ آوے۔ جی ہاں، مطلب ایویں آلی کار میں انہاں دے اندر او کیتی ہے کہ بھئی اے دریا تہاݙا ہے۔ واہ۔ بھلا جیڑھے ویلے اساں مطلب دریا تے آندے پئے ہیں تے اڳوں ساکوں ولا ٹپݨ نہیں ݙتا ویندا۔ ہاں۔ تے ولا او ساݙے کول پچھدن بھئی توں تاں آہدیں دریا ساݙا ہے۔ پچھے ولا ساکوں او نظماں لکھݨے پوندن کہ دریا کیندا، دریا ساݙا۔ ہائے، ہائے۔ دریا ساݙا کیویں ساݙا، کئی سو سال توں اے تاں ساݙی تس وسمیندا آندا ہے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے سائیں، یعنی دریا تے قبضے تھی ڳئے۔ اے ٻہوں وݙی ڳالھ ہے سائیں، جی، اے جیڑھا دریا دے نال راہوݨ والا ہے نا، اوکوں پتہ ہے بھئی اے کتنا مطلب مشکل کم۔ جی ہاں۔ ہک شے کہیں دے کول ہے تے او کھسی ڳئی ہے۔ تے ٻالاں جیڑھا ہے نا، جے تک اساں اپݨی ڳالھ اپݨے ٻالاں نہ ٹریسوں، تاں ولا ایندا مطلب ہے اساں اپݨے نال بددیانتی کریندے پئے ہیں۔ مطلب ہے اساں کوئی گندا کم کریندے ودے ہیں ولا، جیڑھا اساں اپݨے ٻالاں کوں نہ ݙس سڳدے۔ تے مطلب اے اساں اے کوشش کیتی ہے کہ نہیں یار، اے چنڳا کم ہے، اساں اپݨے نسلاں ٹوروں بھئی یار، آؤ دریا نال محبت کرو، اپݨی وسوں نال محبت کرو، اپݨی ٹاہلی لالی نال محبت کرو، اپݨی ڳالھ نال محبت کرو، اپݨی زبان نال محبت کرو۔ جی، بالکل۔ تے او ایں واسطے مطلب ہے میں کوشش کیتی ہے کہ میݙے ٻال ایں شے کوں سنڄاݨن۔ واہ۔ انہاں کوں میں مطلب ہے ہک انہاں دے ایندے نظماں لکھ ݙتن جیڑھے او مطلب ہے آپے پکائی ودے ہوندن یا او انہاں دی اپݨا ہک شوق ہی ہے۔ جی، جی۔ بھئی اساں جیڑھا ہے نا مطلب ہے اپݨی وسوں نال عشق کروں، اپݨی وسوں نال محبت کروں۔ واہ۔ اور آوݨ والی نسلاں کوں مطلب ہے پیغام ہے کہ او جیڑھا ہے نا اپݨے اساں جیڑھے لوک ہیں، اساں اپݨی زبان نال، اپݨی ٻولی نال، اے صدیاں دی آندی، قصے ایویں نہیں بݨدے ہوندے۔ ایویں نہیں بݨدے ہوندے۔ ٹھیک ہے سئیں، قصے دے پچھوں پورا ہک قصہ ہے۔ ہاں، واہ، واہ۔ او وی جیڑھا ہے نا مطلب ہے صدیاں کول ٹردا آندا ہے، جیڑھی ڳالھ صدیاں کول ٹردا مطلب ہے او ساݙے قصہ جیڑھا ہے ساݙے پیو دا سونہہ ہے، ݙاݙے دا سونہہ ہے، اوندے کئی نسلاں دا سونہہ ہے۔ تاں اوں کوں اساں اوں سونہہ، اوندے نال جیلے سونہہ سنڄاݨ بݨیسوں تاں ساکوں اپݨی سونہہ سنڄاݨ ملسی۔ ہاں، واہ۔ اپݨے نسلاں دی سونہہ سنڄاݨ ملسی، اپݨی زبان دی سونہہ سنڄاݨ ملسی۔ بالکل۔ تے ایں واسطے جیڑھا ہے نا میں کوشش کیتی ہے کہ اساں اپݨے ٻالاں کوں قصے پکواؤں۔ واہ۔ اساں انہاں کوں ݙسوں کہ بھئی یار، اے ساݙی جیڑھی زبان ہے، اے قابل احترام ہے، اے صدیاں دی زبان ہے، قابل احترام ہے۔ اے نہیں کہ کہیں ٻئی زبان کوں اساں اگنور کروں یا اوکوں مطلب او کروں۔ ایں نہیں۔ اساں ہر زبان دا احترام کرݨے تاکہ ساݙی زبان دا احترام برقرار رہے۔ بالکل، بالکل۔ اچھا مرشد، شاعر اپݨے دور دا مورخ وی ہوندے۔ تے تساں کیا محسوس کریندے وے کہ تساں اپݨے دور دی تاریخ اپݨی شاعری اچ لکھݨ دا فرض پورا کر گھدے؟ میں فرض پورا نہیں تھیا سئیں، اساں ہالے ٻہوں کجھ لکھݨا ہے، کیونکہ اتھاں ایں دھرتی دے جیڑھے مطلب ہے، اے ساݙے ڈیرے دے حوالے نال میں ڳالھ، کیونکہ میرا گھر، اچھا، ایں وسیب دے حوالے نال ڳالھ۔ ہݨ اتھاں جیڑھے ݙکھ ہن نا، کجھ ݙکھ ہن جیڑھے مسلسل ہن۔ مسلسل۔ جیویں پاݨی دا ݙکھ ہے۔ ہاں۔ تریہہ دا ݙکھ ہے، پورے دمان دا ہک مسلسل مطلب ہے ݙکھ ہے۔ ایکوں آوݨ والے نسلیں لکھسن راہندے، اساں ہی لکھدے ودے ہیں، مطلب ہے جے تک اے حل نہیں تھیندا۔ جی۔ ٹھیک ہے سئیں، اور ساݙے پیو ݙاݙے وی لکھ ڳئے۔ جی۔ ساݙے جیڑھے پراݨے بزرگ ہن، شعراء ہن، او وی ایہا۔ ٹھیک ہے سئیں۔ اچھا، تاں او ہک تاں اے ہے۔ ٻیا اتھوں دے جیڑھے ہݨ ݙیکھو، اساں دریا کوں میلا کر سٹے۔ جی۔ اساݙی ہک ڳالھ نال اگر ہک بندہ گند نہیں سٹیندا، ٹھیک ہے سئیں، تاں ہک بندہ تاں ایہو جیہاں ہے جیہاں قطرہ قطرہ ثواب رکھیا ہو۔ ہاں، ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ بالکل، جی، جی۔ ایویں مطلب ہے، اے ای وسیب دے ݙکھ ہی اتنے ہن کہ او صدیاں تک لکھیسن راہندے۔ بالکل۔ اچھا، ولا اتھاں خوشیاں ہی اتنے ہن جیڑھے صدیاں تک لکھیسن۔ ہاں، ہاں، ہاں۔ مثال طور تے، ہک رات جیڑھی اساں سنگت نال بݨ تے چاندݨی گزریندے ہاں، ہزاراں راتاں کول جیویں آہدے نا، انہاں دے برابر ہے۔ واہ، واہ، واہ۔ ٹھیک ہے سئیں، او مطلب ساݙی او رات ہی وچ ہے۔ جی، جی، بالکل۔ اچھا مرشد، شاعر حسن پرست ہوندے۔ جی ہاں۔ عاشق ہوندے۔ تہاݙی نظر وچ حسن کیا ہے؟ میری نظر وچ حسن ہے کہ جیڑھی شے اپݨی جاہ تے کونی پئی، ہاں، او بدصورت ہے۔ جیڑھی شے اپݨی جاہ تے پئی ہے، او خوبصورت۔ واہ، واہ۔ تے حسن، اچھا، حسن ضروری ہے اکھ واسطے۔ جی۔ اساں اپݨی اکھ کوں حسن نال اتنا بھر ݙیوں، فرض کیتا ساݙی اکھ 1000 میگا پکسل ہے، تاں اساں اوں 1000 میگا پکسل کوں جیڑھے ویلے حسن نال بھر ݙیسوں تاں ساکوں جیڑھا ہے نا او کڑھپ ݙسسی وی نہیں۔ ہاں، ہاں، ہاں۔ اوندے وچ گنجائش ہی نہ ہوسی بھئی کشے دے۔ ایویں اساں دل کوں اگر محبتاں نال بھر ݙیوں، واہ، تاں ولا اساں کوں نفرت نظر ہی نہ آسی، اوندے وچ جاہ ہی نہ ہوسی۔ واہ، واہ۔ تے ایں واسطے جیڑھا ٻہوں مہربانی مرشد، اللہ خوش رکھے تہاکوں، جی او آباد رہو۔ سئیں، اے ہن مخمور قلندری سئیں، اے ستلج دریا، اپݨا سندھ دریا دی مݨ ہے، اور اے ٻیڑی ہے، او ٻیڑی دا مہاݨا موجود ہے۔ سئیں تیمور علی صاحب ہوری ساݙے نال موجود ہن۔ اساں تہاݙے کولوں اجازت گھندے ہیں، اللہ سوہݨے دے حوالے۔